بسم الله الرحمن الرحیم. السلام علیکم و رحمت الله و برکاته. بیننده های گرامی، خوش آمدید به یک ویدیوی جدید ما. آرزومندم که در هر جای دنیا باشید خوش و آرام باشید و ایام به کامتان باشد و همچنان امید می رود که درس های قبلی برایتان مفید تمام شده باشد و ما را از دعای خیرتان فراموش نکنید. دوستا، یک حدیث شریف است میگه الا بذکر الله و تطمئن القلوب. میگه آن آگاه باشید که تنها به یاد و ذکر خداوند دلها آرامش مییابد. هیچ چیزی نمیتواند انسان را به اندازه عبادت کردن با خداوند و خواندن قرآن کریم، دعا کردن و راز و نیاز کردن در پیشگاه خدا انسان را آرام کند. درس امروزی ما از آیه 28 شروع می شود الی آیه 36 سوره بقره ختم شان است. ما به صورتی که همیشه گی می خواندم، اول به صورت هجگی می خوانم، بعدا به صورت روانی. دوستان متوجه باشین. بسم الله الرحمن الرحیم. پیش هو لمزه ول هو لمزه لازالی زی لازی خزخ لمزه لا قفزق خلاق لمزه لا کاف من بشکم لاکم میم الف ما فی و لمزه فیل الف رزه ارزه تزی ما فیل ارزه جیمزه جا میم یزمی این الف تزه ان جامی ان سین میم سوم میم سین دمست سوم است. اینجا میم امروی سین یک جای گفته میشه جنگ میخورم. تیزه تا و زوا تا و الف زر ای لام سیندل است ایل است. سینده سامیم الف زمام زز ای سما ای فیزه فاس سین وز سو وز واه نون بشون نون زنه فسواهن سین بیزه سب این زه اه سب اه. سینده سامیم زما وز واتیو وز تیو سماواتیو وزر واهی پشو وز و هو بیزه بی کفلم بشکلم زلی بی کلی شین یزه شایم زه دوزه این شای این زه آلم یزه لیمیم دو بشمون آلیمون وزر والیف زل ایز و ایز قاف لیف زه قالم زله قاله ریو بیزه ربی بشبو کف زه که ربو که لام لم زلیل میم زما لم زلام زه ای کف زه کاتی زه تی لیل ما لا ای کاتی لیف نون زه این نون یزنی اینی جیم لیف زه جا این زه ایلام دو بشلون جا ایلون فیو لم زه فیل الف ریزه ارزه تزی فیل ارزی خیزه خالم یزه لیفی زه فاتی دو زه تن خالیفاتن قاف لیف زه قالم و بشلو قالو الف زه آتی و جیم زه تج این زه آلم بشلو آتج آلو فی زه فیه لیف زه ها فیها میم یزه مایو فی بشیوف سینده سیدل بشلو مایوف سیدو فی یزه فیه لیف زه ها فیها و زروای و سینده یس فی زه فی کاف دل بشکد و یس فی کد دل زه دی میم لیف زه مام زه اه دی ما اه و زروا نون هیزه نحنون بشنو و نحنو نون بشنو سین بیزه سب بیزه بیه بشو نو سب بیهو بیزه بیه میم زه هم دل زه دی کف زه که بی هم دی که و زروان نون بشنو قاف دل زه قد دل زه دی سین بسو و نو قد دیسو لم زر لا کف زه که لا که قاف لیف زه قالم زه لا قاله لیف نون زه این نون یزنی اینی الف این زه ا لم زه لامیم بشمو اعلامو میم الف زه مالام الف زه لا مالا دیو این زه تا لم زه لامیم و بشمو نون زنه تعلمونه و زروا این لم زه لم زه لامیم زه ما و علامه الف زر آ دل زه دامیم لم زه مل آدامل الف سینده اسمیم الف زر مام زه اه اسماء کاف لم بشکل لم زه لاه الف زه ها کلاها سیمیم سومیم زه ما سوم این زه آری زه را زه تزاهیمیم بشم آرازاهم این زه آلام لم زه لل آلل
میم زر ما لام زر لام ز ای کف ز کاتی زتی ما لا ای کاتی ز فا قاف لز قالم زلا فا قال الف میم ز ام بی ز بیم ز وبش اونون یزنی ام بی اونی. دوستان متوجه باشین اینجا میم خردترک است، این میم باید خوانده شود. الف میم ز ام بی ز بیم ز وبش اونون یزنی ام بی اونی بی ز بی الف سین اس میم الف ز مام ز ای بی اسمائی ها ام ز پش او لام الف ز لام ز ای ها او لا ای الف نون ز این کاف میم شکن تیو میم بشتم این کنتم ستر صاد ز دی قافیه ز قینون ز نه صادقین قاف الف ز قالم و بشلو قالو سین بیب صبح ز هانون ز نکف ز که سبحانک لام الف ز لا عین لام ز علم ز ما لا علم لام ز لا نون الف ز نا لانا الف لام ز الا الف ز لا الا میم الف ز ما عین لام ز الا میم ز لام ت ز تنون الف ز نا ما ال لم تانا الف نون ز این نون ز نکف ز که این نکه الف نون ز انت و لام ز تل انتل عین ز علام ی ز لی میم لام بشمل علیمل ی ز ها کاف ی ز کی میم بشمو حکیمو قاف الف ز قالم ز لا قال یا زر یا الف زر آ دل ز دم میم بشمو یا آدمو. اینجا هم دوستا یک میم خردترک است، دیرم باید بخوانیم. الف میم ز ام بی هم ز بی هم میم بشم ام بی هم بی ز بی الف سین اس میم الف ز مام ز ای هم میم ز هم بی اسما ای هم فی ز فا لام ز لم میم الف ز ما فا لما الف نون ز ان بی ز با الف ز ا هم میم بشم ان با ا هم بی ز بی الف سین اس میم الف ز مام ز ای هم میم ز هم بی اسما ای هم قاف الف ز قالم ز لا قال الف ز علم ز لم علم الف ز ا قاف لم بشقل اقل این قاف همراه این لام خوانده نمیشه که ساکن جزمک داره، همراه زی لامی که تشدید داره همراه زی یک جای خوانده میشه. الف ز ا قاف لم بشقل اقل لم ز لا قاف میم بشکم لکم الف نون ز این نون یزنی اینی الف عین ز اعلم ز لا میم بشمو اعلم و غین ز غیب و سین بس غیب است سین سا میم ز ما و زواتی زتی سماواتی و لم ز وال الف ز ارزت زی والارزی و زر و الف عین ز اعلم ز لا میم بشمو و اعلم و میم الف ز ما تی بی پشتو بلو پشتونون زنه ما تبدون و زر و میم الف ز ما و ما کاف نون پشکون تی میم پشتم کنتم تیو کاف ز تک تی پشتو میم و پشمونون زنه تک تومون و ز و الف زل د ایس قاف لون پشقل نون الف ز نا و ایس قلنا لام لام زلیل میم زر ما لام زر لام ز ای کف ز کاتی سین د تیس لیل ما لا ای کاتیس جیم بشجود و لو پشتو جودو لم زر لی الف ز آدل ز دم ز ما لی آدم فی ز فا سین د سجیم ز جد و لو پشتو فا سجدو الف لام ز الا الف ز لا الا الف بی ز ایب لام ی ز لی سین د سا ابلیسا الف زر ا بی زر با ا با و سین د واست یو کف ز تک بی ز بر زره واستکبر و زر و کاف الف ز کانون زنه و کانه میم زر مینون و لم زنه مینل کف زر کافی ز فیری ی زرینون زنه کافرین و زر و قاف لم شقل نون الف زنا و قلنا یا لی الف زر آدل ز دم میم سین بسموس کاف نون بشکن یا آدم اسکن الف نون ز انت ز تا انت و زر و زی و ز زوجیم بشجو کاف لم ز کل و زوجو کل جیم نون ز جن نون ز نه تی ز تا جنته و زر و کف بشکولام الف ز لا و کولا میم نون ز من الف ز ها من ها ری ز را غین ز غ دال الف تو ز دن را غدن هی ز حیث بسو حیثو شینم ز شئتی پشتو میم الف ز ما شئتو ما و زر و لام الف ز لا و لا یو قاف ز تق ری ز را بی الف ز با تقربا هی زر ها زل د زی هیو شین د هیش ها زی هیش
شنده شجم زجر زرات زتا شجرات فزفات زتا کافو بشکونون الف زنا فتكون من زرمين زوزنا زمين زوز ظالم زليم من زمين زنا ظالمين فالف زازي ولم زلم زلاهي بشوم شندمش فأزلهمش شنيا زشيت وزطانم بشنو شيطانو أي من زأن هلف زها أنها فإذا فالف خذ آخر زراجم زجاهي بشوم ملف زما فأخرجهما ميم زميم ألف زما مما قبل زكانون ألف زنا كان في زفي هزه فيه وزروا قبل مش قلنا هزنه بزبيت وبشتو وقلنا بيتو بيوانزا بعضت بزوكم من بشكم بعضوكم لمزر لي بيوانزا بعضات تززن لي بعضين أنزر آتل وبشتو ووبشون عدون أو زروالم زلا كاف من بشكم ولكم في ولم زفيل ألف رزا أرزة زي في الأرز من سمس مستزتا قبر زقر وبشو مستقر وزروا من زمات لزتام زاد بشن وما طاء ألف زر إيلم زر لا إيلا هي زهين دوزنين هين دوستان طبق معمول یک بار دیگه به صورت روانی میخوانم متوجه باشین. بسم الله الرحمن الرحیم هو الذی خلق لكم ما فی الأرض جمیعا ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين فأزلهما الشيطان عنها فأخرجهما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كانا فيه وقلنا اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلی حین. دوستای بود درس امروزی ما در کامنت ها برای ما بنویسین که
درس ها را یاد میگیرین یا خیر؟ لطفا لایک و سابسکرایب هم از یادتان نرود. تا یک ویدیوی دیگر شما را والله پاک میسپارم.